تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 559. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فضل‌الله توکل و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 559 تکنوازان.